اسی دستنا سی واقعہ ننتن شیئر کرے اونا خواہشی کی دا واقعہ ننم تو بیان کن داٹی سی باز بلو میسیج سمرے او پارے کہ را وقتا ایو کنا بلا علم جنگ لگانے تو باوہ اکثر علمہ چھڑا کے پارے کہ ایڈتن کپے دا کم بیدس باوہ کنا باز زیادہ خیال انتخاق ہے اسی دی اسی علم غصہ کرے سا پارے ابا نی تو کن کے نچ مفیس ہے تینا مسرنا خاطران کنے وار وار بے عزت کیس ہے اریتا اونا کنڈے علیس ہے باوہ مارے تینا ریا تولیفے اونا کاٹوما بک کسلک پارے کنا مار نی تو کنا بازوس علم غصیٹ پارے ابا گئینا بازو مسٹ ہے تو مسرنا خاطران وار وار کنیا چرتا ویسے دائڑ پارے باوہ کنیم تینا ریا خوائفے تینا ریا تولیفے کنا کاٹوما بک کسلک ولدا پارے کنا مار نائڑ داڑے میمانے وقتس نہ وقتس دانا برام مرک دادے تینا پورا خاندانے ایڑتے علمتے اورائے لوئی تمک اسے اجنبی اورا سے ٹی اجنبی تا نعمتی دادے تینا زندگی گدرے فوئی تمک باوہ پارے کنا مار اوڑے دادے بازا تلخنگا ایتا تیم برداشت کروئی تمک ولدا پارے کنا مار نی تو انداڑے کنس نی تینا مرضی تینا زندگی گدرے فوس ولے دانا خبرف کہ دامر اورا سے ٹی گائی دائڑ پارے باوہ دائیتا تے پارے کہ تونا خنتے ٹی خڑینگا کسر باوہ تے نائیتے مونی درسا پارے کنا مار باز وقت ایرتے اندنو وقتم بریک کہ او تینا لمہ باوہ ایڑی لم تو ملنگام سکر ہے مارے پارے کنا مار تینا ایڑنا عزت کر او دس دائیڑ پارے دا واقعہ انوان تقریب الحمدللہ کنا برام مسکتٹی اسے باز جوانو راسی ٹی مس او تینا خوشی تا اظہار کرسا پارے پائی کنے اندن لگا کہ یسی راغا پیشتماٹ ایلو راٹی تینا بسٹ ولی اربندخ کنیاں بار خوش نصیب مفک باز آتا زند اندن مرک کہ وہ اندننگا اوراتی ٹی کار ہے کہ افتا زند باز مشکلات آتی ٹی تیر مرک او پارے داسا کنا چار چناو کنا باو دا دنیا ٹیف پنا دائی تک کنا دماغا نقشو جتس کیرتا خدمت مرے انتے کے ایڑ تینا لمہ باونا اوراٹی میمانو خبر